دوستو، پروگرام ݙیکھسو، جان کر جیو۔ طارق بھائی سستی بستی ڳیا ٻیٹھاں، سیوریج دا گندا پاݨی ہے، اتھوں دی عوام پریشان ہے، نمازی نہیں گزر سڳدے، 11، 22 نہیں گزر سڳدے، ٻچے نوجوان نہیں گزر سڳدے، سارا سیوریج دا پاݨی ہے۔ جݙوں ہی تہاݙی دید ویسی، سارا سیوریج دا پاݨی ہے۔ دوستو، ݙیکھ سڳدے ہو، میری کیمرے سکرین انداز آپ لا سڳدے ہو۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام سائیں۔ اے سائیں کتنے عرصے نال پاݨی کھڑے تھیا؟ اے پورا مہینہ تھی ڳئے، مہینے کولوں اُتے تھی ڳئے، پاݨی سارا کھڑے۔ سیوریج دا ہے سائیں؟ سیوریج دا پاݨی ہے، کپڑے سارے پلیت تھی ویندے، مسیت نہیں سے ونڄ تے نماز نہیں سے پڑھ سڳدے۔ اچھا، بارشیں سیزن شروع تھیندا پئے تے سیوریج دی نکاسی کونی، بارشیں دے پاݨی دی کیویں تھیسی؟ بارش دے پاݨی دے نکلݨ دا کوئی رستہ کائے نہیں، اتھاں اساں محصور تھی کے رہ ڳئے ہیں، کوئی سݨݨ والا کائے نہیں۔ اساں چیف آفیسر کولوں کئی دفعہ ڳئے ہیں، او آہدن سارے، او آندن ولا ݙیکھ کے ول ویندن، کوئی کم نہیں کریندے۔ السلام علیکم سائیں۔ لالا، کیا حال ہے حاجی صاحب؟ خیر خیریت سر جی۔ اتھوں کتنی مشکل ہے سائیں؟ سر جی، بہت سخت مشکل اچ ہے۔ اساں ریکویسٹ کریندے ہیں ڈی ایم او صاحب کولوں، ڳئے وی ہیں کئی دفعہ، لیکن سݨوائی کوئی نہیں تھیندی پئی۔ ہݨ ریکویسٹ کریندے ہیں کہ ایں دفعہ جیڑھے بندے بھیجیسو، ایں کوں صاف کر کے ونڄے۔ سر جی، ہک دفعہ، ݙو دفعہ آ ڳئے۔ اے ݙیکھو سائیں، سر، نمازی شودے نہیں گزر سڳدے۔ اللہ اکبر، نمازیاں کوں تحفظ کوئی نہیں۔ فرضی کم کر ویندے سر۔ نمازیاں کوں تحفظ کوئی نہیں سائیں، اے ݙیکھو۔ چنڳا چوکھا ٻال کوئی نہیں گزر سڳدا سر۔